بسم الله الرحمن الرحيم. ألف جر إي با جر بي تا جر تي فا جر في جيم جر جي ها جر هي خا جر خي دال جر دی زال جر ری را جر ری زا جر زی سین جر سی شین جر شی فا جر سی دا جر دی طا جر تی جا جر جی غین جر غی غین جر غی فا جر فی قاف جر قی کاف جر کی لام جر لی میم جر می نون جر نی